سوہݨیا، اساں کیوں آہدے ہیں نبی سئیں دے دامن نہ لڳ؟ سݨ، مثنوی شریف وچ مولانا رومی سئیں ہک ڳالھ فرمائی ہے، سݨاواں جو؟ سݨویندا علماء کوں ٻیٹھاں، تساں چنگے سݨ گھنو۔ رومی سئیں پئے فرمیندن، کھیر 5 کلو وکݨ پیا ونڄے 14 پل۔ اچی آواز نال سبحان اللہ۔ ݙدھ پیا ونڄے 14 پل وکݨ، تے ایویں 14 والی سڑک جو مڑیا، اڳوں 5 کلو پاݨی پیا۔ ݙدھ کوں پیا آہدے، کاکا، میکوں تاں رلا چا۔ بندے چپ کر کے، جیویں سوچن کوں پتہ کائنی بھئی کھیر اچ پاݨی کیویں رلدے۔ مرے ٹھوکے کٹ کٹ تے ہݨ مومن بݨیا ٻیٹھے۔ اوکوں ٻاہروں نہیں آندے، او ساݙے تیݙے میݙے بھرا ملیر مسات ہن۔ خیر، پاݨی پیا آہدے، توجہ ہے بھائی؟ جیڑھی توجہ اوݙا ٻول۔ پاݨی پیا آہدے ݙدھ کوں، رومی سئیں مثال پئے، توجہ کر، نبی سئیں دا دامن کیوں پکڑنے؟ ݙدھ پیا آہدے پاݨی کوں، کاکا رلا گھن۔ ݙدھ آکھیا، پرے مرے، میں تیکوں رلاواں، میکوں کیا ضرورت ہے؟ اللہ اکبر۔ اڳوں پاݨی پیا آہدے، سئیں ناراض نہ تھیوو، میں تاں ایں واسطے تہاݙے نال رلدا پیا ہم جو میݙے کلہے دا مل کائنی، تساں دامن لاؤ ہا چا، میݙا مل پئے ونڄے ہا۔ قبلہ، میݙا کلہے دا مل کائنی، تساں میکوں رلاؤ ہا چا، میݙا ہی مل پئے ونڄے ہا۔ پاݨی وچ ہئی وسعت قلبی ݙدھ اچ، وسعت ظرفی ہئی ݙدھ اچ۔ اوں آکھیا، یار کیا یاد کریسیں یار اللہ۔ 5 کلو ݙدھ اچ 5 کلو پاݨی پئے ڳئے۔ ݙدھ پیا آہدے پاݨی کوں، ہݨ تیݙے اتے اپݨا رنگ چڑھاواں؟ اچی آواز ٻول یار۔ ہݨ تیݙے اتے اپݨا رنگ چڑھاواں کہ چڑھا ݙے؟ او آکھیا، ول میݙے رنگ تے فائدے ہی ݙیکھیں۔ ہݨ ایویں جو رنگ چڑھے، چٹا ہی چٹا۔ ونڄ رکھے نے ہوٹل والے کول، ہوٹل والے ڈھکݨا لائے۔ او آکھیا، جی 45 روپیز 1 کلو، 45 روپے کلو نال ݙیو ایکوں 10 کلو دے پیسے۔ کھیسے اچ گھت تے رستے ݙودھی سوچیندا ونڄے، مزہ بݨ ڳیا، 45 کھیر دا، 45 پاݨی دا، ڈبل کمائی۔ سویرے 5 کلو دا ڈبہ پاݨی دا انج بھریس تے 5 کلو کھیر دا انج بھریس۔ آ تے رکھیس، ݙیکھو سئیں۔ او کھیر ݙٹھے ہوٹل والے، آکھے، ݙیو اے 45 روپیہ کلو۔ پاݨی ݙیکھ تے ڈھکݨا رکھے جو ٹر پئے۔ او آکھے، تے ایندا؟ او آکھے، ایندا ہی کوئی مل ہے؟ ایندا کوئی مل ہے؟ ڳالھ کوں توجہ نال سݨیں، کلر دل اچ رلݨ نہ ݙیویں، میݙی محنت ہے۔ ایندا ہی کوئی مل ہے؟ او آکھے، کل تاں پیسے ݙتے ہن۔ او آکھے، میکوں پتہ ہے کل میں پیسے ݙتے ہن، پر کل تاں کہیں دے دامن لڳا ودا ہا نا، مل پئے ڳیا ہاسی۔ اے جیا اوترا کلھا منہ چا تے بھڄ پئے۔ سبحان اللہ یار۔ کل کہیں دا رنگیا ودا، کہیں دی رنگ چڑھیا ودا نا کہیں دا۔ ہے، اساں ہیں واسطے پیر مہر علی شاہ صاحب آہدن، زم زم دا پاݨی اے، اوئے مدینے توں فدا کر ݙے، اوئے جند اونج وی تے جاݨی اے۔ اوئے مدینے توں فدا کر ݙے، اوئے جند اونج وی تے جاݨی اے۔ کل کہیں دے دامن لڳا ودا، مل پئے ڳیا سا، اڄ کیہاں پیسے ہی۔ اچھا، ہݨ اڳلی ڳالھ سݨ، دید میں تو رکھ۔ ینگ جنریشن جیڑھا انگریزی پڑھ پڑھ تے ساکوں مار ݙیندے، نو نالج وداؤٹ کالج، مولوی is backward, مولوی تک۔ میں خود بی ایس سی کیتی، تیݙی انگریزی میکوں آندی ہے۔ توں تاں ایپل، سیب، کیٹ، بلے ودا پڑھدیں۔ میں لکیر دا فقیر سنی نہیں، جو بابا سنی آ تے میں سنی آں، ݙاݙا سنی آ۔ قرآن دی قسم ہے، تحقیق کر تے ٻیٹھا سنی آ تاں۔ میں تاں اے بڑے دعوے نال آکھیم نا، دعوے نال آکھیم، جیݙے بھڄدے بھڄ ونڄ، منت نہیں کریندا۔ میکوں پتہ ہے نا، اساں أن یبعثک ربک مقاما محمودا، جیڑھے حضور مقام محمود تے کھڑا، ساݙا بابا آدم آیا کھڑا اسی تے۔ او کیویں نا؟ صرف فرق اتنا ہے، فرق اتنا ہے، جیڑھا کہیں کوں ووٹ ݙتی کھڑا ہووے نا، تے ݙکھ پئے ونڄس تے ویندا پیا سینہ تاݨ تے، سئیں تیݙی پارٹی دا ہواں، تے میں کھلے کھاواں، تے میں کٹیجاں۔ جیڑھا ووٹ نہ ݙتی کھڑا ہووے، ویندا تاں اوہی ہے۔ ہائے، نہیں سمجھا۔ ویندا اوہی ہے، ول ہوندی پارٹی والے کوں گھن کے ویندے۔ کل ووٹ کائنا ݙتے ہم، جل یار کم کرا ݙے۔ اساں تاں پئے ویسوں سدھے۔ کیونکہ سارے ربیع الاول لا کے پورا سال آہدے ہیں، آ گئے، آ گئے مصطفیٰ۔ جیڑھے آہدے وے ایمانداری نال آکھو، آ ڳئے مصطفیٰ آ گئے، آج دنیا میں خیر الوریٰ۔ اساں تاں قبلہ ویسوں پئے سدھے، اساں تاں سدھے پئے ویسوں۔ تے ٻاہر کی مار کرتے کو آکھسن، علامہ سعیدی صاحب، محمد امین تے اللہ لگی تھی جلو۔ کھلے کھا تے منو تے کیوں منو؟ میݙے امام آکھیا، آج لے ان کی پناہ، آج مدد مانگ ان سے، پھر نہ مانیں گے قیامت میں اگر مان گیا۔ ہݨ جیلے ہوٹل والے کیتے نا 5 کلو رلیا ہویا کھیر تے پاݨی، اوکوں سٹیس کڑھائی اچ، تلے ٻالیس بھا۔ رومی سئیں آہدن پاݨی پیا ݙے کھیر کوں۔ تیں میݙی عزت رکھی ہے، تیں میکوں اپݨے نال رلائے۔ ہݨ توں کھیر صاحب نندر کر، سڑساں میں۔ ہائے ہائے، میں کیکوں کیکوں تقریر سمجھاواں؟ ہݨ تاں تقریراں بھی آ ڳئن نا ہݨ۔ اروار بھیݙاں تے پار بھیݙاں، گھن آ ݙے گلری شکار کھیݙاں، قوم دی لا لا لا۔ بس بھی مجرے شروع تھی ڳئے نا، کوئی علم دی ڳالھ ہووے تاں سینے تے ٻہے۔ اساں آپ جو چٹ تھی ڳئے، پیسے دے کماوݨ دے پچھوں لکھ چا ٻدھے نے۔ 20، 20 ہزار دا، 30، 30 ہزار دا مولوی جیڑھا قرآن وچیندا ودے، خدا مارے کول پچھ، تیݙی زبان وچ اثر کت؟ بد عمل دی زبان وچ اثر کیا؟ ایں واسطے تیکوں سمجھ نہیں آندی پئی، ڳالھ میں وݙی پتے دی ٻیٹھا کریناں۔ کھیر کوں آکھیا، پاݨی سڑساں میں، توں نندر کر۔ کھیر سم ڳیا، پاݨی شودا سڑدا سڑدا جیلے سڑ ڳیا نا، کھیر دی جاڳ تھئی ہے۔ ایݙو ہتھ ماریس، او جیڑھا میݙا آسرا تکی ودا کیݙے؟ ݙٹھے جیلے پاݨی نہیں لدھا نا تے ابھرے۔ ہائے نہیں سمجھے، ابھارا کر۔ کنیاں دے آ ڳئے شوکے۔ ہوٹل والے آکھے جی، میں بھا چھک گھناں، بھا چھک گھناں۔ کھیر آکھے زیادہ ضرورت نہیں۔ او جیڑھا میݙا آسرا کیتی ودا، جیݙے لکائی ہݨے گھن آ۔ میں تلے نہیں ویندا، میں، ہائے، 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 نہیں سمجھ۔ میں کھڑا ہی تھائی، او جیڑھا میݙا آسرا تکی ودا کدے؟ برآمد کر۔ ہݨ گلاس پاݨی دا بھرے کھیر والے، ہوٹل والے۔ آہدے سئیں، اے گھنو۔ اے سئیں، اے گھنو۔ ٻرکیندا ٻیٹھے۔ اے گھنو۔ جیلے پاݨی گھنا ٻرکیج، کھیر تلے ونڄ ٻیٹھے۔ میں آکھیا، ݙوہتر صاحب، کاوڑ مٹھی تھی ڳئی ہوندی۔ گیلانی صاحب، ایویں نہیں مٹھی تھئی۔ جیکوں لکایا ہس نا، میں برآمد کرائے تے چپ کیتی ہے۔ مثال ݙے تے رومی سئیں آہدن، محمد دا دامن پکڑی رکھ، اوندا رنگ چڑھائی رکھ، اگر گناہ دی وجہ توں دوزخ اچ چلا ڳیوں، جب تک تیکوں محمد برآمد کرا تے جنت اچ نہ بھیجا، آرام کینا کرے۔ میں نبی سئیں پہلے تیکوں برآمد کرویسن دوزخ اچوں، ول جنت اچ ویسن۔ اے سنیاں والے دھک ہن، میں پڑھیا لکھا انسان ہاں، الحمدللہ۔ بخاری دی حدیث ہے، حدیث پاک کوں سماعت فرماؤ، غور نال سݨ مدنی دا فرمان۔ جیلے حدیث پاک دا ناں گھدا ونڄے، ݙٹھا ہی نہ کر۔ امام مالک 63 سال مدینے ٻیٹھا رہیے، 63 سال، سبحان اللہ۔ مسجد نبوی the teacher ہے، 63 سال دے وچ جتی نہیں پاتی۔ اچی آواز نال سبحان اللہ۔ 63 سال جتی نہیں پاتی۔ اللہ خوش رکھے، اللہ سئیں کوں آباد رکھے۔ وسدے رہو، وسدے رہو، حضور دا سایہ ہووے، غوث پاک دی نظر ہووے۔ اے میں پیسے ݙیکھ تے نہیں ٻیٹھا آہدا، انہاں دا عشق ݙیکھ تے ٻیٹھا آہدا۔ پیسے اللہ میکوں اڳے ہی بڑے ݙتن، اڳے ݙیندے تساں ہی وے ݙتا۔ توجہ کر۔ اللہ اکبر۔ برآمد کرویسن نبی سئیں تے ول جنت وچ ویسن۔ بخاری شریف دی حدیث۔ ارمان تاں اے ساری زندگی بھیݙاں چریندا رہ ڳئے۔ ترے ݙیہاڑے لݙے نے، ترے ݙیہاڑے۔ کمثل الحمار ان یحمل اسفارا، کھوتے دی طرح جیویں لݙیندے۔ چوتھے ݙیہاڑے، بخاری میں ہے۔ انہاں ناسا بھانی کوں آکھ مرے، بخاری ݙٹھی ہے؟ بخاری the title ہی ݙٹھے؟ تیݙا سنی ڈھلڑ ہر ڳالھ تے جواب دہ رہ ڳیوں ساری زندگی۔ بخاری ہر کہیں کوں آندی ہے۔ ارے بنا عشق نبی جو پڑھتے ہیں بخاری، آتا ہے بخار ان کو، نہیں آتی بخاری۔ بخاری شریف دی حدیث ہے، نبی سئیں آہدن جیلے فیصلے تھی ویسن نا، نبی سارے پل صراط کولوں ٹپ ویسن۔ پروں پئے ہوسن صوفے سیٹ، تے نبی تھی ویسن اپݨے اپݨے صوفے تے سیٹ۔ تے آکھسن کیا؟ نفسی، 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 بس میں ہاں۔ اللہ سئیں میکوں تاں جنت بھیج۔ اور کئی امتی ہوسن نیک غوث ولی جیڑھے سارے ٹپسن پئے، تے نبی آکھسن سئیں جنت کھولو۔ نبی کیا آکھسن؟ جنت۔ اللہ سئیں فرمیسن، ہݨ لنگھ آئے وے، ہیوے تاں جنتی، پر حالی کنجیاں والا نہیں آیا نا۔ ہائے ہائے۔ کنجیاں تاں مصطفیٰ کول سن، او تاں آسن تے کھلسن، او کݙے ہن؟ اللہ سئیں فرمیسن، او تاں پل ٹپے ہی کائنی۔ او تاں حالی پروں میدان وچ کھڑے تھیا، تے تساں کھڑے آہدے وے نفسی نفسی، او روندا ہی کھڑے تھیا آہدے امتی، امتی، امتی۔ سوہݨا تاں پل ٹپے ہی کائنی۔ اوئے ملا کوں آکھ ظالما، ایں نبی دا گلہ نہ کیتا کر۔ سارے ٹپ ڳئے، سرکار کلھے کھڑن۔ نبی سئیں خود فرمیندن، میں جیلے ݙیکھساں فیصلے تھی ڳئن، دوزخی دوزخ اچ چلے ڳئن، جنتی جنت اچ۔ میݙے کافی سارے امتی ڳئے کھڑے ہوسن دوزخ اچ۔ کہیں نبی کوں اپݨی امت دی پرواہ کائنا ہوسی۔ میں اوں تپدی ہوئی دھرتی تے محمد سر رکھ ݙیساں اور سجدہ کریساں، اتنا لمبا سجدہ ہوسی کہ خود اللہ کوں آکھݨا پوسی، ارفع رأسک یا محمد، سوہݨا سر چا نا۔ اچی آواز نال۔ اللہ سئیں فرمائے، سوہݨا سر چا، جیڑھا کجھ منگسیں ݙیساں، جیڑھا کجھ فرمیسیں پورا کریساں۔ نبی سئیں فرمایا، سر چا تے آکھساں، مولا، میݙے کجھ امتی دوزخ اچ ڳئے کھڑن۔ اللہ سئیں فرمیسی، ونڄ سوہݨا، جیندے دل اچ چھولے دے داݨے جتی تیݙی عزت ہووے نا، ہائے ہائے، ایمان ہووے نا، ایمان، چھولے ونڄ گھن آ۔ نبی سئیں فرمیندے، میں او لسٹ بݨا ویساں، ویساں مالک کول۔ مالک کون ہے پتہ ہے؟ دوزخ دا جیڑھا داروغہ ہے، اوندا ناں ہے رضوان۔ جیڑھا جہنم دا داروغہ ہے، اوندا ناں ہے مالک۔ نبی سئیں فرمایا، بما ولدیت لسٹ ونڄ ݙیساں، فلاݨا فلاݨا میݙا امتی دوزخ اچ کھڑے، ایندے دل اچ چھولے دے داݨے جتی ایمان ہے، گھن آ۔ جیڑھا تے نبی کو دیوار کے پیچھے کا پتہ نہیں، نبی کوں تے ایکوں آکھ اوتری دیا، اتوں ہے چم، تلے ہے نا گوشت، پوست، ہݙیاں، والے دل، دل دے اتے 70,000 کوٹ، وچ ایمان ہے۔ میݙے محمد کوں ہیندا ہی پتہ ہے کیندا چھولے دے داݨے جتنی ایمان، کیندا کھڑے تھیا دل۔ چا وا بخاری، میݙے لتاں ٻاہیں تے ٻدھ چا، ونڄ جتھوں مرضی آوی، جیڑھے مدرسے چ چا وا، ہیں حدیث دا ترجمہ ݙیکھاں کہ کیا نبی سئیں کہیں کوں گھن ویسن؟ جبریل کوں جو میکوں تاں پتہ نہیں لڳدا جو چھولے دے داݨے جتی ایمان کیندے دل اچ، توں کڈھ آ، نہیں میݙے محمد کلھے ویسن۔ جݙاں نبی سئیں انہاں کوں کڈھوا گھنسن، واپس آ ویسن پل توں پار۔ سئیں ول تاں تساں ویسو، نبی جو انتظار اچ، حضور فرمائے کوئی نہ، میں ول سجدہ چا کریساں۔ ہائے ہائے، چھولے دے داݨے والا کڈھا کے نا، ول میں ول سجدہ کریساں۔ لمبا سجدہ تھیسی، اللہ فرمیسی، ارفع رأسک یا محمد، سوہݨا سر چاؤ نا۔ بچے، سوہݨا کیا ہے؟ میں آکھساں سئیں او تاں چھولے دے داݨے والے کڈھے ہوئے، میݙے گھٹ والے ہی کھڑے۔ زاہد حسین شاہ رنگے کمینے ہی کھڑے۔ اللہ فرمیسی، ونڄ، جیندے دل اچ رائے دے داݨے جتی ایمان ہے، محمد کڈھ گھن۔ حضور فرمیندن، میں ول ویساں، ول مالک کوں لسٹ ونڄ ݙیساں، جیندے دل اچ رائے دے داݨے جتی ایمان ہوسی۔ میں محمد اتھوں کڈھویساں، جنت اچ بھیج ݙیساں۔ سئیں ول تاں چلے ویسو، نبی سئیں فرمائے، کائنا۔ سبحان اللہ، او یار۔ علماء دی جمع غفیر ٻیٹھن علماء، انہاں کول پچھ، صحیح حدیث ٻیٹھا پڑھدا، متفق علیہ، بخاری مسلم دے معیار دی حدیث، ݙوہاں روایت کیتی ہے۔ میں تریجھا سجدہ کریساں، لمبا سجدہ تھیسی، اللہ سئیں فرمیسن، ارفع رأسک یا محمد، سوہݨا سر چاؤ، حالی کجھ ہے۔ میں آکھساں سئیں تساں تاں ٻہہ ڳئے کنڈے چا تے، رائے دے داݨے جتی، میݙے چٹݨی کھڑے نے، چٹݨی۔ جنہاں سال اچ ہک نماز پڑھی ہئی، لیکن لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھدے ہن، میرا نعرہ ہی مریندے ہن۔ اللہ سئیں فرمیسی، ونڄ ہݨ تولے ماسے کنڈے سٹ کن، ونڄ محمد، من قال لا الہ الا اللہ محمد رسول اللہ دخل الجنۃ۔ جیں ہک دفعہ دل نال تیرا کلمہ چا پڑھے، کڈھیندا ونڄ تے جنت بھیڄیندا ونڄ۔ واہ۔ نبی سئیں فرمائے، ساری امت میں جنت اچ کڈھا تے آخر اچ پل کول پار ٹپساں۔ سارے نبی امتاں چھوڑ ویسن، میں تیکوں کائنا چھوڑیساں۔ جیڑھا نبی ساکوں ہوں میدان اچ، یوم یفر المرء من اخیہ، جتھے بھرا چھوڑ ویسن، ماں چھوڑ ویسن، نبی سئیں فرمایا، میں کائنا چھوڑیساں۔ اڄ ہوں نبی دے متعلق آہدے کندھ دے ٻاہروں دا پتہ کائنی، وہ ہماری طرح ہے، ہمارا بڑا بھائی ہے۔ تیکوں ارمان ہے تیرا، توں آہدے حلویاں دی لڑائی ہے۔ او جیڑھا تیکوں ایم این اے بجلی لوا ݙیوے، ٻئی ݙیہاڑ ٹرالی بھری ودیں، تے ڄلوں شکریہ ادا کروں، تے جیڑھے محمد کالی قبر چا تے نور دے اجالے کرن، اوندا میلاد ہی نہ مناؤں تاں اوندی محفل ہی نہ کروں۔ اللہ اکبر۔ میکوں تاں درد تھیندے تے میرے نبی ایݙے لجپال ہن۔ حدیث پاک اچ آندے، قیامت والے ݙینہہ ہک بندہ کوں ہتھ کڑی لڳی ودی ہوسی، ٹھردا ٻیٹھے۔ میکوں تقریراں ایہے آئیاں۔ ہتھ کڑی لڳی ودی ہوسی، فرشتے ہکلی ویندے، ڄل دوزخ اچ۔ فرشتے گسا مار تے آکھسن، سدھا ٹر۔ کیکوں ݙیہدیں؟ پیو کوں، ماں کوں، بھرا کوں؟ آہدے کوئی نہ ݙیہدا ماں کوں، نہ بھرا کوں، ودا ݙیہداں محمد مصطفیٰ کوں۔ سبحان اللہ یار۔ مدینے دے منبر تے ٻہہ تے میرے نبی آکھیا، الصالحین للہ والطالحین لی، جتنے چنڳے رب دے لیکھے، جتنے بھیڑ میݙے لیکھے۔ میں جو بھیڑا ہاں، دوزخ ویندا پیاں، ݙیہدا وینداں جو چھڑا نعرہ ماریا ہن یا غریباں دی کوئی مدد ہی کرینن۔ قرآن کریم دی قسم، مسیت اچ ٻیٹھا ہیں، منہ تے مٹی آوݨی ہے، چوڑا چک والو، تساں میݙے جنازے چ کائنا ہوسو، میں تاں کلھا جواب ݙیساں خدا کوں۔ اڄݨ ای لفظ منہ تے ہوسن، حضور فرشتے دے مونڈھے تے ہتھ رکھ تے فرمیسن، ایکوں کݙے گھدی ویندے وے؟ اچا، اچا، اچا۔ ٹھرا اچا۔ کݙے گھدی ویندے وے؟ سئیں جہنم اچ۔ نبی سئیں فرمیسن، عمل تل ڳئے۔ فرشتے آکھسن، سئیں اللہ سئیں کوئی بے انصافی کریندے، پہلے عمل تلین، ایندیاں نیکیاں گھٹ ڳن، گناہ ودھ ڳن، دوزخ اچ پیا ویندے۔ نبی سئیں فرمیسن، ڄلو میݙے سامݨے تولو۔ حدیث کوں بڑے غور نال سماعت کرو۔ ڄلو میݙے سامݨے تولو۔ ہݨ فرشتیاں دی جرات نہیں تھئی۔ اللہ سئیں کوں آہدن، سوہݨا تیرا یار آہدے ول تولو، تولوں؟ اللہ فرمائے، جلدی کرو تولو۔ مولا کوئی کنڈے اچ کاݨ ماݨ پئے ڳئی۔ ہائے ہائے۔ اللہ فرمیسی، کوئی سنارے دا کنڈا ہے، کہ پھٹی والے وپاری دا کنڈا ہے، احکم الحاکمین دا کنڈا ہے، کنڈے اچ کوئی شک نہیں، پر سوہݨا جو آہدے ول تولو، تولو چا۔ ہائے ہائے۔ مولا وجہ؟ اللہ فرمیسی، وجہ اے ہے، میں قسم چاتی ہئی، فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم۔ توں حکم ݙیویں، جیڑھا فیصلہ کریں، جیڑھا تیرا حکم نہ منے، مومن نہیں۔ تے میں رب ہاں المؤمن المہیمن العزیز الجبار المتکبر۔ مومن دا کم ہے محمد دی ڳالھ کوں منے۔ لہذا میں مومن ہاں، سئیں آہدن تاں ول تولو۔ ہݨ قبلہ، ہک تاں میں اپݨے یار دی میکوں سنڄاݨ تاں کرو، محمد امین سعیدی صاحب کیڑھے؟ آپ ہی وے؟ اچھا، انصر صاحب کیڑھے؟ ہیں؟ آہا، پچھاں ونڄ ٻیٹھے جوان، اڳی تے آ۔ سیٹ ہو کے ٻہہ۔ آپ دا اسم گرامی؟ ممتاز حسین۔ تم ساریاں توں ممتاز لڳدے ٻیٹھن نا۔ ہݨ آ ڳئے۔ اللہ سئیں تولو، تولو۔ ایݙو رکھیج ڳن نیکیاں تے ایݙو چڑھدے پن گناہ۔ نبی سئیں ہوں تلاوڑے تے اکھ چا رکھسن، جیندے وچ نیکیاں پیاں پوندیاں۔ گناہ رکھیاں نے، ٹنگیا تے کھڑا تلاوڑا، نیکیاں پن تے۔ او ٻے سٹو، ٻے سٹو، سئیں مک ڳن گناہ۔ نبی سئیں گناہ تے مک ڳن تے نیکیاں تاں حالی تلے پن تیاں۔ ایویں ہکل رکھے ہوئے میݙے امتی کوں۔ سبحان اللہ۔ ہتھ کڑیاں کڈھو، ہتھ کڑیاں نکل ویسن۔ نبی سئیں فرمیسن، ونڄ توں جنت والے پاسے۔ حضور اڄے ٹرسن تے فرشتے کنڈے کوں آکھسن، مرا گھتی۔ محمد دے سامݨے ݙو میزان۔ پہلے ای چا کیتے ہونی، کنڈا آکھسی، میزان اوہو آ جیڑھا پہلے تھئے۔ تے اے کیا ہے؟ ڳالھ کوں سمجھے، اے کیا ہے؟ آکھے اے ایں تھئے جو جیڑھی اکھ دا رب ہی حیا کریندے، اوہو اکھ جو میݙے اتے رکھی نے، میں حیا کولوں اتے نہیں تھیا۔ قیامت دا کنڈا ہی میݙے محمد دا حیا کریندے، اے سنڈھا کیوں نہیں کریندا؟ قیامت دا کنڈا ہی میݙے محمد دا حیا کرے، خدا میݙے مصطفیٰ دا حیا کرے۔ آکھے اللہ سئیں، ول کیوں تلویندیں؟ میں کوئی غلط تلائے؟ اللہ سئیں فرمایا، یار آہدے ول تلو، اللہ ہی حیا کرے، کنڈا ہی حیا کرے، اے سنڈھا کیوں نہ حیا کرے؟ توں ٻہہ تے آہدیں جو بھئی حلویاں دی لڑائی ہے۔ سݨی رہے سلو کلی صاحب، نبی دی غلامی اچ رہ۔ فلاݨا ہی سچا ہے تے فلاݨا ہی سچا ہے۔ نو سچا، ہکو سچا ہے، بس۔ توجہ ہے۔ ہک مولوی لکھ مارے، شیطان دا علم، دا علم نال، آکھے جبریل پڑھایا کرتا تھا، محمد پڑھا کرتے تھے۔ کوئی ہک چٻل مارن تلوں۔ جبریل استاد آ، محمد شاگرد آ۔ آ ݙیکھ استاد شاگرد دی کہاݨی سݨ۔ نبی سئیں فرمایا، توں روز میکوں آہدیں، میں پچھنا کتھوں آیا؟ کہ پہلے آسمان توں۔ ہݨ کتھوں آیا کھڑیں؟ کہ ہݨ میں آیا کھڑاں ݙوجھے آسمان توں، ہݨ سدرہ توں۔ اڄ معراج والی رات ویندے پئے، میں پچھدا ڄلساں چاہیدا نہ، میکوں ݙساویں، کہیں اوک چوک تھی ڳئی تے تیری خیر کائنی۔ نبی سئیں فرمایا، اے کیا ہے؟ تے پہلا آسمان۔ سرکار فرمایا، اوکے، ٹھیک ہے۔ اے ݙوجھا، ٹھیک ہے۔ اے جیڑھا لمبے قد والا کھڑے، آکھے آدم علیہ السلام ہے، فرمایا، ٹھیک ہے۔ اے سدرہ ہے، سارا ڳݨدے ڳݨدے حضور جیلے اڳاں ٹرے نا، آکھنے، آہدے نمی ویندا، کیوں؟ آہدے، میں تاں میٹرک فیل ہاں۔ انڈر میٹرک ہاں، میں ایم اے the class کیویں گھناں؟ اے شودا دا اتھاں ہی کھڑا رہیا، اڳلا سفر کئیں پڑھایا؟ استاد صاحب ہوراں تاں کھڑ ڳئے، اڳاں ڳئے نا۔ آکھسے اللہ پڑھایا۔ تے ول بندے دا پترا، اساں ایہو آہدے ہیں، جو کجھ اللہ محمد کوں ݙتے من، جو کجھ پڑھائے من، جو کجھ علم ݙتے من، منیندا کیوں؟ سنی صاحب، دماغ کوں سیٹ رکھ، عشق مصطفیٰ اچ گرم رہیا کر۔ اور علماء دی خدمت دی گزارش پیا کرینا، امام مجاہد، نعت خواناں دی خدمت، نقیباں دی خدمت۔ امام مجاہد شاگرد ہن حضرت ابن عباس دے، عبداللہ ابن عباس دے۔ ابن عباس نبی سئیں دے شاگرد وی ہن، پتریر وی ہن، چاچے دے بھرا ہن، پہلے مفسر قرآن ہن۔ انہاں دا شاگرد امام مجاہد۔ امام مجاہد آہدے، توں رسول دے عشق اچ گم تھی تے انہاں دا ذکر کر، اللہ اتوں ہی روزی ݙیسی، پیراں دے تلوں ہی روزی ݙیسی، خدا دی قسم۔ صرف ہک روزی بݨا کے تو نہیں سٹیج کوں، بس بولے روزی روزی ہی، آخرت اچ حصہ کائنی وی۔ اللہ دا بندہ، ٹائم کیا تھی ڳئے؟ 11 وڄ کے 7 منٹ تھی ڳئے۔ میں 11 وڄ کے 13، 10 وڄ کے 13 منٹ تقریر شروع کیتی ہے۔ گھنٹہ تاں پورا کریساں، ول تیری جان چھوڑ ݙیساں۔ ݙو حدیثاں سماعت فرما، جنہاں نبی سئیں نال عشق کیتے۔ حضور ویندے پن صلی اللہ علیہ وسلم۔ جیلے حضور دا ناں آوے کیا آکھیا کر؟ صلی اللہ علیہ۔ تے چمیا ہی کر۔ تے چمیا، اے دیکھ، ای چمیا کر۔ قبل ابہامین، میں تو ݙیکھ، کئی ای چا کریندن، کئی ول زمیندار ٻیٹھن نا آکڑے۔ او بھڄی انگل خدا دے مارے ہویا۔ نبی دے ناں کوں عزت نال چم۔ کہاں جی بے، میں کھری ڳالھ کرینا نا۔ نواز شریف صاحب آیا نا تے شاہ محمد جوئیہ صاحب کوں سٹیج تے کرسی تے ٻیٹھے ہن، جتی پا تے، وزیر اعلیٰ صاحب ہن اوں ویلے۔ ریکارڈ تے تقریر ہے، عالم آہدے رہے، ہمارے وزیر اعلیٰ صاحب یوں، وزیر اعلیٰ صاحب یوں۔ زاہد گیلانی دی آواز آئی کہ یوں یہاں ہیں تو کم از کم محمد کی سٹیج پہ جوتے تو اتار دیں۔ کہیں جرات نہ کی، نواز شریف لہائی ہن جوتے۔ نبی سئیں فرمایا، وݙا مجاہد او ہے جیڑھا ظالم بادشاہ دے سامݨے حق آکھے۔ وݙے توں وݙی موت آ ویسی نا، توں چوکھا بھڄسیں موت کولوں۔ ٹرک تلے آ تے مویا پیا، او ٹھیک ہے، یا محمد دے ناں توں مر ونڄے، او ٹھیک ہے۔ صحابہ ویندے پن، نبی سئیں ویندے پن۔ آخری ڳالھ ہے، گھبراؤ نہیں، میں زیادہ تھکاوݨ دا عادی نہیں ہاں۔ اے جیڑھا 2-2 گھنٹے دا آخری ڳالھ ہے بھئی، آخری ڳالھ ہے۔ ساݙے شاعر کیا آکھسن، نعت خوان آہدن بھئی آخری مصرع پیا پڑھدا، وچوں 28 ݙوہڑے ٹھوک گھنے نو تھئی۔ مصرع آخری ہوندے، ایندے وچ کوئی شک نہیں۔ ایویں ہے، 28 ݙوہڑے وچ دب ݙیسن۔ نقیب ساݙے ہک شعر پڑھ تے ول 32 اتوں ولا دے، یہ اس کے لیے پڑھے تھے۔ ہک شعر دی تطبیق واسطے نہیں۔ ٹائم دی قدر کرو۔ غافل تجھے گھڑیال یہ دیتا ہے منادی، گردوں نے گھڑی عمر کی ایک اور گھٹا۔ بھلا اساں آہدے کیا ہیں؟ اوئے ڄٹو، تہاݙے چ عشق کائنی۔ اے ڄٹاں چ عشق کائنی۔ ہک نعت خواں پڑھ ڳیا، اوکوں پیسے ݙتے نے، ٻئے کوں ݙتے نے، ٻئے کوں ݙتے نے، مولویاں کوں ݙتے نے، چاول پکائے نے، ڳاں کٹھی نے، تے جیڑھا 20,000 گھن تے بھڄ ڳئے، او وݙا عاشق اوہو ہا۔ اے قرآن دی قسم ہے، تساں عاشق ہیوے۔ خوش آمدی تے لعنت ہے، تساں عاشق ہیوے۔ جیڑھا اتنا خرچ کر، اے ایویں میلاد تھی پوندن۔ نہ نوٹاں دا کم ہے، نہ ملاں دا کم ہے، میلاد کرݨا ہے، دلاں دا کم ہے، بھئی دلاں دا کم ہے۔ ہر بندے دا کم نہیں میلاد۔ خیر، او ݙو حدیثاں مکمل کروں۔ صحابی ویندا پئے، کوٹھی بݨی کھڑی ہے، بڑی پیاری۔ صحابہ دی جماعت حضور دے کٹھے۔ نبی سئیں بڑے انداز نال پچھے، اے قبہ کیندا ہے؟ سبحان اللہ۔ میکوں پتہ، میں آکھی 2 منٹ تے ݙیو چا۔ اے قبہ کیندا ہے؟ او جیندی کوٹھی آئی، او نال ویندا۔ ہݨ صحابہ ناں نہیں گھدا، اشارہ کر تے، یا رسول، اے ایندا، ایندا۔ نبی سئیں صحابی کوں کجھ نہیں فرمایا، صرف حضور ایہو فرمایا، اللہ تے اللہ دا رسول قبے پسند نہیں کردے۔ ڳالھ سمجھ ذرا، ݙو حدیثاں مختصر، قبے پسند نہیں کردے۔ نبی سئیں دے صحابہ اڳاں ٹرن، جیندی کوٹھی او پچھاں ٹرے، ٻئے ہتھ گھتے، کݙے وینے؟ آہدے کم یاد آ، میکوں کم یاد آ ڳئے۔ اوں آکھیا، یار، پیر دے رلے ٹردے کم یاد نہیں کرݨا چاہیدا، ادب نال ٹر۔ اوں آکھیا، یار، بندے کوں کم پئے ویندے رہندے۔ ہتھ چھڑوائس۔ میں آکھیا، نبی سئیں پچھ گھدا، پہلے حضور پچھدے نہیں، جے پچھسن میں اپݨا جواب آپ ݙیساں، تے کیا؟ ہتھ چھڑوا تے پچھاں گھر، ذال کوں اٹھائے، اٹھی، پتراں کوں سݙ، دھیاں کوں سݙ، کہیاں چاؤ، وہولے کسولے چاؤ، کوٹھی ڈھاؤ۔ گھر والی آکھیا، خیر ہی، اڄݨ تاں درکھاݨ دی مزدوری ݙیوݨی ہے، اڄݨ تاں پورے پیسے نہیں لتھے، اڄݨ کل میں تنور پورے۔ دھاڑ کر تے آہدے، کملی، تیکوں تنور دی پئی کھڑی ہے، میکوں حضور دی پئی کھڑی ہے۔ نبی سئیں فرمایا، میکوں قبہ پسند نہیں۔ اڳوں ہوندی ساݙی سواݨی، آکھیا، ترٹ مریں تے مری ماء تے پیو دی قبر نوں لڳی اڳ تے خدا کری خانہ خراب۔ ساری زندگی میں گزاری چھپراں وچ، ہݨ میں کوٹھی ڈھیندی ہے، میری نناݨاں دے آکھے لڳ تے ڈھاؤں ہے۔ اوتری رن دا پترا، اڳوں تے زہرا دی مریدݨی ہئی نا یار۔ صحابی آکھے، نبی سئیں کیا فرمائے؟ کوٹھی پسند نہیں؟ پتراں دھیاں کوں سݙیس، آہدی پیو دے نال کھڑو، میں وی کھڑی ہاں۔ میرے نبی سئیں پچھاں آئے تے ایرے دی ہک اٹ پئی ہوئی، 32 دھاراں کائنا بخشس۔ ہتھ لہو لوہاݨ تھی ونڄن، کوٹھی نہ ہووے۔ سوہݨے مسلمانو، میں کولوں چنڳے مسلمانو، میں تاں تہاݙے جتیاں دے برابر کائنی۔ حضور واپس آئن، کوٹھی ڈھٹھی پئی ہئی، رڑا تھیا پیا۔ پہلے کن حضور متھے تے شکن آئی، حضور قبہ کیندا ہے؟ ہݨ نبی سئیں مسکرائن، اس تبسم کی عادت پہ لاکھوں سلام۔ نبی سئیں مسکرا تے پچھے، اے کوٹھی کئیں ڈھائی؟ اڳے تے صحابہ ݙسی نا سی، ہیندی ہے۔ ہݨ او آپ اڳوں آ کھڑے، یا رسول اللہ، میں ڈھائی ہے۔ نبی سئیں فرمایا، کیوں؟ آکھے، یا رسول اللہ، تساں نہیں فرمایا میکوں پسند نہیں؟ حضور فرمایا، تساں، میں تاں اے تاں فرمایا میکوں پسند نہیں، پر میں ڈھہاوݨ the order تاں کائنی ݙتا۔ چیخ مار تے آہدے، یا رسول اللہ، جیڑھا مرید مرشد دا اشارہ ہی نہ سمجھے، اوکوں گولی مارنی۔ یا رسول اللہ، جیڑھی چیز تیکوں پسند کائنی، ساکوں پسند کائنی۔ میلاد تاں منائی ٻیٹھے۔ ہݨ میرے نال ذرا ڳݨدا، نبی سئیں کوں سود کھاوݨ والا پسند ہے؟ تے پاکستان وچ کیوں کھائیدا پئے؟ نبی سئیں کوں دھی ویچݨ والا پسند ہے؟ نبی سئیں کوں بے نمازی پسند ہے؟ نبی سئیں کوں بے روزیتا پسند ہے، نبی سئیں کوں بے حجا پسند ہے، نبی سئیں کوں جیڑھا ماء کوں گڈیں کھڑا سݙیندے پسند ہے، جیڑھا پیو دی ݙاڑھی اچ ہتھ گھتی کھڑے پسند ہے، جیڑھا دھی دی زمین پیتی ٻیٹھے نبی سئیں کوں پسند ہے، جیڑھا کہیں دا پاݨی لوڑھی ٻیٹھے نبی سئیں کوں پسند ہے، جیڑھا گھٹ ٻیٹھا تلیندے نبی سئیں کوں پسند ہے، جیڑھا کھیر اچ پاݨی دٻی ٻیٹھے نبی سئیں کوں پسند ہے، جیڑھا ماء دیاں واتاں کھڑا کڈھیندے کہیں کوں، او نبی سئیں کوں پسند ہے۔ جے صحابی کوں ہک ڳالھ نبی سئیں کوں پسند نہیں آئی، اوں ڄڑھ کڈھ سٹی ہے کوٹھی دی۔ اساکوں جتنے کم نبی سئیں کوں پسند کائنا ہن، سارے اپنا تے اساں دین دی ڄڑھ کڈھ سٹی۔ اے میلاد منا، چلو ایہو تاں منا، کیونکہ خدا دی قسم کھا تے ٻیٹھا آہداں، جیڑھے ساݙے کرتوت ہن، پچھلی امت دا کوئی بندہ نماز ہک چکاوے، قبلہ رچھ بݨ ونڄے، اگر زنا کرے تاں او ہاتھی بݨ ونڄے، کوئی سؤر بݨ ونڄے، تاں سݨی ودے بس چار قوماں بدلین، 90 قوم بدلی ہے، 90 قوم۔ ہاں جی، پھٹی ہے، ہک ہک گناہ کرن۔ اساں گناہ دی حد کر چھوڑی ہے، محمد رحمت دی حد کر چھوڑی۔ ݙیکھ، میں تاں رہنا دیہات اچ، توں 14 پل رہندیں، جہانیاں رہندیں، اخبار پڑھدا ہوسیں، کوڑے تے خدا دی لعنت، کوڑ ہووے میں حاضر ٻیٹھاں، میں سزا پاوݨ واسطے۔ اوئے اللہ دی قسم، جیڑھے ملک اچ سکی دھی کوں سکے پیو دا حمل تھی ڳئے، اڄاں اساں پھٹوں کائنا؟ جتھے سکا بھرا بھیݨ نال برائی کھڑا کریندے، اساں پھٹوں نہ؟ جیڑھا ماما بھݨیجی کوں بھڄا ڳئے، اڄݨ اساں کائنا پھٹوں ہا؟ بانگ سݨ تے مسلمان کھڑا آہدے، کتا کھڑا بھونکدے، اڄݨ کائنا پھٹوں ہا؟ جتھے پیر مریدڑیاں کڈھی ویندن، استاد شاگرداں تے بری نظر رکھیندن، سود عام، بے حیائی، غنڈہ گردی، موٹر سائیکل کھسیندے پن، ڈکیتیاں بدمعاشاں، پھٹوں نہ؟ ساݙا ٻتھاڑ نہیں نا، ایہو تاں والضحیٰ دا چہرہ ہے جو شکلاں بچا تے ٻیٹھے۔ جیڑھے نبی ساݙے شکلاں ہی نہیں پھٹݨ ݙتیاں، اساں نبی دیاں خوشیاں نہ کروں۔ 11 وڄ کے 16 منٹ، آخری حدیث، دعا کیا آخری حدیث۔ نبی سئیں دا ہک صحابی ہے، ہر ویلے پٹکا ٻدھی ودا رہے، ہر ویلے پٹکا، پٹکا کھولے۔ ہک ݙیہاڑ یار کٹھے تھی ڳئے، کہا، کاکا گنجا ہیں؟ سبحان اللہ، اچا نہ آکھیں۔ ہاں، اچا آکھو تاں گناہ مچدے۔ وہ گنجا ہیں؟ فرمائے نے ایویں تاں سمجھو۔ ٻئے آکھے، نہ، نہ، توں گنجا نہیں، تیݙے سر سنگ ہن۔ فرمائے نے ایویں تاں سمجھو۔ ٻئے آکھے، کوئی نہ کوئی ملا ہے تیݙے سر۔ فرمائے نے ایویں تاں سمجھو۔ یار والے یار انہاں نے ٻانہاں چا پٹکے تے مروڑے، ایویں تاں سمجھو، تے ایویں تاں سمجھو۔ اڄ ݙیکھسو تیݙے سر تے ہے کیا۔ تے فرمائے نے سر ہی ݙیکھݨے نا، ٻانہاں دا نہ مروڑو، میں ݙیکھے نا، تے پٹکا کھولے نا۔ پہلے تاں نہ کھولو۔ ہائے، انہاں آکھے ݙکھا۔ فرمائے ہتھ میݙے چھوڑ ݙیو۔ انہاں ہتھ چھوڑی تے سئیں جو پٹکا کھولے حضور دے صحابی، والاں کوں وٹ چاڑھی ودا ولے، وال کھلدے، کھلدے، کھلدے۔ اتھ انہاں آکھیا، ہݨ پتہ لڳے۔ نبی سئیں فرمائے، جیڑھا مرد زنانے والے کم کرے، زنانے والے وال رکھے، کپڑے پاوے، اوندی بخشش کائنی۔ تے اے زنانے والے وال رکھ تے عاشق بݨے ودن، لکائی ودن۔ آپ روندے کھڑن، فرمائے نے ہیں واسطے تاں پٹکا نہ لہیندا ہم، جو سݨسو کائنا فتویٰ ٹھوک ݙیسو۔ اچھا، ہک ڳالھ ہݨ تاں یاد آ ڳئی۔ تھیم دا ڈون دا ڈون، میکوں سمجھا چھوڑو۔ اے نبی سئیں فرمائے، مرد زنانے والے کپڑے پا تے، گھنگرو شنگرو ٻدھ تے، تے ہونٹھ تے لا کے سرخی مرخی، ایندی بخشش کائنی، ایندی تاں کائنی۔ تے جیڑھا اے پھٹے دے میلے تے کھڑا ہوئے، تے جیڑھا تینوں ملک کھڑا ہویا، میکوں سمجھائے، اوندی بخشش ہے ݙو چڑھدی۔ ݙوہیں لعنتی ہن۔ گولی مار رہے جیڑھی ڳالھ غلط ہووے، ݙوہیں لعنتی ہن۔ جے اوندی بخشش کائنی، نبی سئیں فرمایا، جیندی بخشش نہیں، جیڑھا اوندے تے خوش کھڑا تھیندے، محمد دی توہین کھڑا کریندے۔ نبی سئیں فرمایا، ایندی بخشش کائنی، توں منہ پاڑ تے کو میرا لے لے۔ جیڑھی عورت مرد دی شکل بݨاوے تے مرد عورت دی، عورت نال وال رکھی ودے تے بݨیا نبی دا عاشق ودے۔ آپ رو پن، فرمائے نے، اے وال جیڑھے نا، اے میری بخشش ہے۔ کیوں؟ ہݨ بس آخری جملے تے آخری حدیث پکا ڳئے۔ صحابی آہدے، ہک ݙیہاڑ میری 9 سال دی عمر ہے، میں گھروں آندا پیا ہم، نبی سئیں مسجد نبی چوں ویندے پئے ہن۔ میرے سر تے ہتھ رکھ تے فرمائے نے، پتر کیا حال ہے؟ جیڑھی وار دا میرے والاں کوں ہتھ سرکار لائے، میں نائی کوں ول کائنی لاوݨ ݙتا۔ آیا۔ فرمائے نے، میں وال ہیں واسطے رکھی وداں۔ تے انہاں کوں سرکار مسح کیتے، حضور دا ہتھ لڳے، ول نائی دا ہتھ لڳے۔ اچھا، ہک ڳالھ میکوں سمجھا جے، رنج نہ تھیوے، سچ سݨ گھدا کرو۔ سچ سݨنا ایمان دی نشانی ہے۔ چلو کرو اپݨی مرضی، سچ سݨ گھدا کرو۔ نبی سئیں ہتھ لایا ہا، اے فرمایا نے مناویں نا، اے تاں حضور کہیں نہیں فرمایا نا بھئی وال رکھائی رکھیں، میݙے ہتھ لڳ ڳئے، ہݨ نہ مناویں۔ حضور روکیا کیوں نہیں سی منائے؟ دل نہیں سی کیتا جو نبی دے ہتھ لڳ ڳئے۔ تے ایندے نال تاں حضور آکھے نہ منائی کر۔ تے میکوں سمجھا سہی، میلاد تاں چاہیے جھنڈے، پیر زاہد حسین شاہ آ ڳئے، او بنے کھڑن 14 پل تے، غلام ہیں، غلام ہیں رسول کے، یا غلامی مرے۔ نبی سئیں ہتھ لائے، روکیا نہیں کہ وال کٹواویں نہ، حجامت نہ کراویں، لیکن قرآن دی قسم ہے، ایندے نال حضور روکے۔ نبی سئیں منع فرمائے کہ میݙا امتی ہے، ایندی عزت کر۔ دوستان محترم، بس ٻیا میں کیا آکھ سکدا؟ او میں کولوں چنڳا مسلمان ہے، میں تاں کمینہ جیہا، ذلیل جیہا، بے حیا جیہا بندہ ہاں۔ لیکن ڳالھ سچی ہے، اتمام حجت تھی ڳئی ہے۔ اساں تہاݙے گھر آنے، نیازاں ملدن، ساکوں کھیر نہ کھویندے وے۔ اساں کھاؤں تہاݙے کول تے بھونکوں ٻیا کوں، نہ جگیسوں تہاکوں۔ میں سنیاں دا کتا تے کتا ہی واسطے رکھیندے۔ بھئی چوری تھیندی پئی ہووے نا، تے اپݨا کتا بھونکے۔ میں ہک دیہاڑ ڳیوم میاں چنو والے پاسے، ایݙے کتے بڑے رکھے نے۔ ہک بندہ کتے کوں کٹی پیا ہووے۔ مرید ہووے ساݙا سیال، بلوچ، کٹی پیا۔ مرشد اڳے ڄلدے منجی تے، بھاؤ میݙے ہتھ پلیت ہن، میں ذرا ہک دھو گھناں۔ ہتھ دھو تے آ ڳیا مرشد صاحب۔ میں آکھیا، کیوں پیا کٹیندیں؟ اس آکھیا، سائیں میرا ایݙا حیا تاں ویکھو، کھمدا ساݙے گھروں ہے، بھونکدا سیالاں دی بھیݨیں تے۔ ویکھو نا، حیا کڈھی کھڑا ہے۔ میݙے کولوں بے حیائی نہیں تھیندی، کھاواں سنیاں دے گھروں، جگاواں ٻیاں کوں، تیکوں ٻیٹھا جگینداں، چوری تھیندی پئی ہے۔ مذہب مسلک دی حفاظت کر، مذہب دی حفاظت کر، بے ایمان ٹولے توں محفوظ رہ۔ نبی دی یاد ہی منا، نبی دے گیت ہی ڳا، انشاءاللہ تیݙا ٻیڑا پار ہوسی۔ 11 وڄ کے 1 منٹ تھی۔